السلام علیکم، میں ہاں ملک افضل تے ساݙا یوٹیوب چینل ہے اجو ولاگ۔ اڄ دی ویڈیو پئے کریندے ہیں شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرو تے گھنٹی تے ضرور دباؤ کہ آوݨ والی ویڈیو تہاݙے تے پہنچدی رہوے۔ ویورو، امید کریندے ہیں تساں ٹھیک ہوسو، اللہ تہاکوں سلامت رکھے، خوش ہووو، جتھاں پیر ہوونے اتھاں خیر ہوونے۔ ویورو، اڄ موسم صاف ہے بالکل، تے اڄ میکوں لڳدا پیا ایویں گرمی ہوسی تھوڑی تھوڑی۔ ویورو، اڄ دی ویڈیو دا اہم ٹاپک اساں شروع کریندے پئے ہیں، تے ساݙی ویڈیو دے نال اینڈ تک رہسو کہ تہاکوں مزہ آسی، مزہ نہ آوے تاں پیسے واپس۔ اساں کپاہ دی کاشت کیتی آ، تے ہݨ اساں ݙیہدے پئے ہیں کپاہ کیویں ڄمی ہے۔ ماشاءاللہ کپاہ کافی خوبصورت ڄمی ہے۔ ساݙے سامݨے پودے ہن، بڑے خوبصورت پودے ہن، ݙیکھ سڳدے وے تساں۔ اللہ ہر مسلمان کوں خوش رکھے۔ ویورو، اساں ایں ٹائم ہݨ پینل سدھے کریندے پئے ہیں۔ پینل سدھے کر کے اساں بورڈ چلیندے پئے ہیں۔ تساں ݙیکھ سڳدے وے، ہک پینل اساں سدھا کر آئے ہیں تے ݙو پینل باقی بچ ڳئے ہن۔ اساں ہݨ پینل بالکل سدھے کر گھدے ہن۔ ہݨ ویندے پئے ہیں موٹر چلاوݨ ویورو۔ ویورو، اساں لائن لا گھدی ہے موٹر دی۔ ہݨ اساں ویندے پئے ہیں انویٹر چیندے ہیں تے ولا چلیسوں۔ ویورو، اساں ہݨ انویٹر گھن آئے ہیں، ہݨ اساں چلیسوں موٹر۔ ویورو، اساں موٹر چلا ݙتی ہے، تساں ݙیکھ سڳدے وے بور پاݨی چا آیا۔ ایں ٹائم ٹائم کافی گھٹ ہے کیونکہ سورج دی کرناں گھٹ ہن۔ اتھوں ویورو آل بھریندی پئی ہے تے اݙے سٹویندے کھڑے ہیں، ݙیکھ سڳدے ہو تساں۔ ݙیکھ سڳدے وے آل ڈھویندے کھڑے ہن مزدور بھرا ساݙے ݙاند ریڑھیاں تے، ݙیکھ سڳدے وے۔ ایں ٹائم تھریشر لڳی کھڑی ہے، ݙیکھ سڳدے ہو تساں۔ کیا ہی بات ہے، گرمی دی کیا ہی بات ہے تے مزدوراں دی کیا ہی بات ہے، ݙیکھ سڳدے وے۔ اساں ایں ٹائم ڈیزل گھنݨ ویندے پئے ہیں۔ ہل مریسوں، تساں ساݙی ویڈیو نال رہوݨا ہے۔ ݙیکھسو، مزہ نہ آوے تاں۔ ویورو، اساں ایں ٹائم ہل مریندے پئے ہیں، ݙیکھ سڳدے ہو تساں۔ تے اساں رہیندے پئے ہیں ٻاجھری، ݙیکھ سڳدے وے تساں، اساں رہیندے پئے ہیں ٻاجھری۔ السلام علیکم ویورو تے دوستو، ݙیکھ سڳدے ہو تساں، کافی سال پہلے اتھاں بوڑ آئی تے کم سے کم 3-4 سال تھی ڳئے ہن، ہݨ ولا اتھاں کھݙا ہے پیا۔ ݙیکھ سڳدے وے، یکدم اساں آندے پئے ہاسے تے ایویں کھݙا ساکوں محسوس تھئے۔ خدا بچا گھدے ویورو۔ جی تے ویورو تے دوستو، اڄ دی ویڈیو دا پئے کریندے ہیں اینڈ۔ اگر ساݙی ویڈیو چنڳی لڳی ہووے تاں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو چا تے فیس بک پیج کوں فالو کرو چا۔ سویرے ملاقات تھیسی ہک نویں ویڈیو دے نال۔ اللہ تہاکوں سلامت رکھے، خوش ہووو، جتھاں پیر ہوونے اتھاں خیر ہوونے۔ عید مبارک۔